پیر سید ابراہیم اغا زما دڑ درمان دے الحسن والحسین گل می د بوستان دے تل دی زندہ باد پیر سید ابراہیم اغا زما دڑ درمان دے الحسن والحسین گل می د بوستان دے تل دی زندہ باد داد طریقت و شریعت دا باغ بلبل دے دا علم ظاہری او باطنی دا چمن گل دے دا علم ظاہری او باطنی دا چمن گل دے داد کمالات زار داد کمالات فیوزات عظیم کان دے الحسن والحسین گل می د بوستان دے تل دی زندہ باد پیر سید ابراہیم اغا زما دڑ درمان دے الحسن والحسین گل می د بوستان دے تل دی زندہ باد واڑ خاندان پاک دا منا دی پاکان دی واڑ خاندان پاک دا منا دی پاکان دی دا پا دی دوران کی خکولی ستوری دا اسمان دی دا پا دی دوران کی خکولی ستوری دا اسمان دی فرزند پیر سید پر زند پیر سید شرگیلانی سے بغا جان دے الحسن والحسین گل می د بوستان دے دل دی زندہ باد پیر سید ابراہیم آغا زما دڑ درمان دے الحسن والحسین گل می د بوستان دے تل دی زندہ باد زان لخائستا او موزین خکول دربار لری تل د موری دانو محبانو پری قطار لری تل د موری دانو محبانو پری قطار لری سمر پی خیستا زار سمر پی خیستا ملگرو ٹول افغانستان دے الحسن والحسین گل می د بوستان دے تل دی زندہ باد پیر سید ابراہیم آغا زما دزڑ درمان دے الحسن والحسین گل می د بوستان دے تل دی زندہ باد داد رب ولی دے دا اللہ پا ذکر سروی تل ذکر پا خلاو ہم پزڑ شام و سہر وی تل ذکر پا خلاو ہم پزڑ شام و سہر وی تل پاک رب تنیز دی دے ہائی پاک رب تنیز دی ملگرو دا دوست دا سبحان دے الحسن والحسین گل می دا بوستان دے تل دی زندہ باد پیر سید ابراہیم آغا زما دڑ درمان دے الحسن والحسین گل می د بوستان دے تل دی زندہ باد ولی خان سلیمان خیل ورسر مینا محبت لری ولی خان سلیمان خیل ورسر مینا محبت لری قادری ول پیچ ایڈمین پزڑ کی دا سی عاقیدت لری قادری ول پیچ ایڈمین پزڑ کی دا سی عاقیدت لری تل غلام پدر
کی زار تل غلام پدر کی ملگر عزیز خان دے الحسانی والحسینی گل می دا بوستان دے تل دی زندہ باد پیر سید ابراہیم آغا زمادر درمان دے الحسانی والحسینی گل می دا بوستان دے تل دی زندہ باد زساد رحمان دا دوی پا مدہ کی اشعار لکا زساد رحمان دا دوی پا مدہ کی اشعار لکا تلخ پلشنا جمیل فانی لا مازیدار لکا تلخ پلشنا جمیل فانی لا مازیدار لکا ہر ولی درا زار ہر ولی درب میں ہم زڑ گئے دے ہم میزان دے الحسانی والحسینی گل می دبوستان دے دل دی زندہ باد پیر سید ابراہیم آغا زمادر درمان دے الحسانی والحسینی گل می دبوستان دے دل دی زندہ باد دا خکل منقبت پیاد دا پیر سید ابراہیم آغا الگیلانی البغدادی الحسنی والحسینی کی چی خصوصی فرمائش کرے دے قادری ورڈ پیج ایڈمین ولی خان سلیمان خیل او عزیز خان سلیمان خیل پا آواز دا جمیل فانی دا نظم نمبر دے 2036 دا ہوم سٹوڈیو پروڈکشن سوات لخواوڑان دکی گی کلام دے دا شاعر سادی رحمان سادی سیب دا رابطی نمبر یاد لرے 0346 94 14 470